منجی سوئی وی تے اس نا بچہ۔ اس نی ڈیمانڈ تقریباً اس لے آیا اس نے 18 لاکھ۔ اے تقریباً جناب سو، اے دو باغاں بئیاں نے، کیونکہ داند جیہڑا نا، انہاں کی مارے نا۔ سردی نی وجہ توں کمبل پیا، پر تقریباً سو سپیشل کمبل انہاں رکھے آ۔ ہاں جی، السلام علیکم، امید کرساں سارے بھیناں بھرا ٹھیک ہوسو۔ میں تساں نا میزبان منصور جٹ۔ جی ناظرین، موجود ہاں رٹے کوٹھے مقام پر چاچا نواز اور چوہدری شینور نے ڈیرے پہ موجود ہاں۔ اتھے تساں دساں اج داند اور نال گائیاں، بچھے، تے اے تک سو گاں جیہڑیاں پچھے مارنے نی کوشش کری رہی ہے۔ غصے چ ہے۔ بالکل غصے چ ہے۔ دونوں داند دساں اور گائیاں تے نال بچھے وی دساں۔ اج اے ویڈیو اسی بڑے مزے نے، اج اے ویڈیو نے ڈیرے نے حوالے نال۔ اگر گل کیتی جائے اس پاسے، ادھر تکنے سو جناب داند جیہڑے نا، انہاں پر بوریاں پئیاں اور کمبل پئے ہوئے۔ اے ٹائم آلا داند آ، دوڑنے آلا ماشاءاللہ۔ دوڑنے آلے داند نا۔ اے بالکل جناب تکنے سو، اے داند دوڑنے آلے، جیہڑے دبانے نا، اے او داند نا۔ اے تکنے سو، بڑے خوبصورت داند۔ سردی ہے، اس نے حوالے نال جناب اتھے اپر کمبل تے اور بوریاں پئیاں نے۔ سردی بڑی ہے نا۔ بالکل جناب جی، بھائی ہور۔ السلام علیکم جناب، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ تے اچھا، اے گل باسو، اے جیہڑا داند ہے، اے کیا وجہ بوری شوری پر ستی نہیں؟ سردی نی وجہ تو۔ تاں بوری پئی نے، سردی ہے؟ ہاں۔ تے اس داند نا کیا ناں ہے کو؟ اس نا کیا ناں ہے جی؟ پتنگ۔ پتنگ؟ ہاں۔ ہاں، اے جوڑا لے نواں آندا نے ہن۔ نواں، اے کیڑی کوئی نسل ہے؟ اے فتح جنگی۔ فتح جنگی۔ تے مارنے نہیں اتنے تساں؟ مارنا ہے نا، سارے مارنا ہے۔ ہاں ہاں۔ ہاں۔ اس نی قیمت کیا ہوسی لے؟ اے آیا نے پتہ نہیں 16 کے 17 لاکھ نا۔ خیرا نے، اے مارنا ہونا آ۔ مارنا۔ اے تکو ہاں۔ دور کھلتے ہوئے۔ اے ٹوٹل تساں کتنے داند شاند ہے اس نال؟ ٹوٹل 20، 25 ڈنگر ہن۔ چار داند ہن، باقی منجی گائیں۔ منجی گائیں، بالکل اوپر نے سائیڈ، او اس دساں۔ ہاں۔ تے اے جیہڑے دو داند بدھے ہوئے نے، اے جیہڑے نے، اے کمبلے آلا۔ ہاں۔ اے اس نے کیا سوتا لے وی کوئی دونے آلا؟ اے جنڈیالیا، اے بڑا مشہور داند ہے۔ جنڈیالیا ہے؟ ہاں۔ تے دوآ نال جیہڑا آ؟ او تراکڑی داند۔ تراکڑی۔ ٹھیک۔ ہاں۔ تے اے مارنے تساں کسے بچنے نے کولوں؟ اساں دو بندے کھلے بنے ہیں۔ پھر مارنے کوئی؟ اس دواں بندے نہیں بولنا، کلے ہی مارنا ہے۔ تساں گھر کیہڑی جا آ؟ ماڑے گھر ڈنگلے۔ ڈنگلا۔ اتھے کتنا ٹائم ہوئی گیا؟ اتھے 3 سال ہوئی گئے۔ ماشاءاللہ، 3 سال ہوئی گئے کم کرنے۔ اسے ڈیرے پر ہوئی گئے؟ اسے پر۔ تے منجیاں گائیاں دودھ نا کیا صورت حال ہونا؟ دودھ کوئی گھر دینے آ، کوئی دانداں کی۔ اچھا، گائیاں نے کوئی دسو ہاں صورت حال۔ جیہڑیاں گائیاں بدھیاں ساریاں دودھ آلیاں یا؟ دودھ آلی آ، ڈبی گاں۔ اے؟ ہاں، باقی فتح جنگی آ۔ فتح جنگی۔ ہاں۔ او تک دسو بچے شچے۔ تے اے سونیاں پھلیاں؟ ہاں، او بچہ کا اس داندا نا بڑے نا۔ اچھا، اچھا، اچھا۔ تے انہاں وچ وی دونے لانے جیہڑے سونے پھلے نے؟ ہاں۔ اچھا۔ انہاں وچ وی نا اے بڑے داند۔ بالکل۔ ماشاءاللہ۔ تے اے استاد کیہڑے جانے نے؟ اے فتح جنگی۔ واہ جی واہ۔ اے توڑن وائے اتھوں دیکھ بھال کرنے تے۔ توڑو۔ تساں سا کتنا عرصہ گیا؟ 1 مہینہ ہو گیا، نویں نویں آئے ہو؟ ہاں۔ کی علاقہ لگا؟ واہ واہ علاقہ لگا۔ اسیں جناب منجی کو دسی اتھے۔ اچھا۔ چلو۔ جی بالکل جناب، تساں کی اساں داند دسے ن۔ تے ہن اسیں کیا دسو تساں؟ پر منجی۔ منجی۔ تے اے گلی کوئی جانی ہے؟ اے پر ڈیرے پر لگ۔ بالکل جناب جی، اے استاد وی کہیں جانے لگے ہوئے نا۔ اگے انہاں ڈیرہ کوئی ہے۔ اے تے ماشاءاللہ۔ اچھا، اے گلیاں، اے گلی دوئے ڈیرے جانی ہے؟ ٹھیک، اے استاد جناب دوئے ڈیرے کھڑنے۔ ادھر اے دو ڈیرے کیاں بنائے ہوئے نے؟ اے علیحدہ ہیاں، دودھ آلیاں منجی گائیں۔ اچھا، دودھ آلی منجی گائیں۔ ہاں۔ جناب، اے جناب پھر کھول۔ واہ جی، اتھا مارنے آلا کوئی نہیں نا؟ اتھا وی مارنے آلا ہے نا۔ اتھا گیا؟ اتھا گائیں۔ ماشاءاللہ، اے تکو گائیاں، اے کیہڑی نسل ہے کوئی؟ اے ولایتی ہن دوئے۔ ولایتی؟ ہاں۔ تے دودھ آلیاں ساریاں؟ ہاں۔ اللہ، اے گاں بڑی زبردست ہے جی۔ او گاں ملی ہے تے اے سنار ہے۔ اچھا، او ملی ہے۔ اس نا بچہ ہوا دا۔ بچہ بھی ماشاءاللہ، تساں دسو۔ بالکل۔ اے گاں جیڑی ولایتی گاں، تے اے تساں تکی سکنے ہو، منجھ سوئی نی۔ تکو جی، منجی، منجی سوئی وی، تے اس نا بچہ۔ ہاں جی جناب جی، اے جھوٹی سی؟ جھوٹی پہلے۔ پہلے سوئے؟ پہلے سوئے۔ ماشاءاللہ۔ تے اس نا اے کٹا کٹی؟ کٹا۔ کٹا۔ تے اے نال کیاں بدھے نے؟ اے نال کرنی۔ تھوڑا اچا بول سو، کتے بولے۔ اے نال کیاں بدھے نے اس نال؟ اے نال اس وجہ تو تڑفنی بہوں نا۔ تڑفنی بہوں ہے۔ ہاں۔ تے دودھ لی نہیں جانا کٹا؟ نہ، کوئی نہیں۔ اچھا۔ ہاں۔ تے تساں ٹوٹل کتنے منجیاں نا؟ منجی ماڑے کول ترے۔ ترے منجیاں۔ ہاں، تے دودھ شودھ بیچنے ہو سارا سو؟ دودھ دانداں کی۔ دانداں دے ہونے ہو؟ ہاں۔ تے آپوں ہی پینے ہو کونی؟ آپوں کوئی نہیں۔ اے کتے پچھے بننے لگے ہوئے نا؟ کتا شاپی، کتا بھی رکھے ہوئے۔ اچھا، بننے لے؟ دوئے شکاری پینٹر۔ اچھا۔ پینٹ انہاں نے بھی تھوڑا دیدار کرواؤ، انہاں نے شوقین آ۔ اے جناب تکنے ہوسو، ادھر انہاں، بالکل ایک کٹا ہی نے رکھیا۔ اے بھی گاں رکھی نے، ادھر تکنے ہوسو۔ اے منج کیڑی نے؟ اے منج نویں آئی وی دو۔ اے کیا قیمت سی ہوسی؟ اس نی قیمت 3 لاکھ روپے۔ 3 لاکھ۔ تے اس جھوٹی نی کیا قیمت ہے؟ جھوٹی نی؟ جھوٹی اساں نکا جیا گھرے نی ہے، بچہ پالیا وہ۔ ویسے کیا قیمت ہوسی اج کل؟ اس لے قیمت پٹھاناں کولوں ہے تے 4 لاکھ نی ہے۔ اللہ جی، بہت مہنگی ہوئی ہے۔ ہاں۔ تے اے کٹے کٹیاں؟ اے کٹا۔ کٹا۔ اے جناب تکنے صحیح کہ اے منج جیڑی ہے؟ اے منج ملے آئی۔ ملے آئی ہے۔ بالکل جناب جی۔ اے تکنے جناب ہوسو۔ اچھا، اے جیہڑا مکان ہے؟ جی۔ اے مکان پرانا بنتا ہے کوئی؟ اے پرانا چیئرمین ہوراں نے لیا۔ بالکل۔ اے جناب تکنے ہوسو۔ بالکل جناب جی، اے داند کھڑی رہے۔ اے بنسن۔ بنی رہے داندا کی جی۔ ہاں جی استاد جی، کچھ ہو لینے؟ اے کچھ ہو لینے؟ اندر بنسو۔ جی۔ تے تساں مارنا نہیں، ویسے بہت ویڑا ہے۔ جی؟ مارنا نہیں۔ تساں ہالی ہو یا دیکھ بھال کرنے لے ہو؟ اسی دیکھ بھال کرنے ہیں۔ اس کی قیمت کیا ہوسی لے؟ اس کی قیمت تقریباً 1.5 کروڑ ہے۔ 1.5 کروڑ؟ ہاں۔ کیا خوبی اس کی ہے؟ اس میں نمبر ہے، تو یہ خوبی۔ کتنے نمبر کہندے اس؟ اس نمبر ٹھیک ہے دیوا۔ آر تو پہلا نمبر کہندے آ جا؟ یہ تو ہن چھیواں کیتا چیک کمرہ لو۔ اچھا۔ ہاں جی، نڑالی نہ تھا، بداغ نہ تھا، گیٹ کیتا۔ اچھا۔ ہاں جی۔ ماشاءاللہ، تکنے ہوسو۔ اے انہاں کتنے آندا سی؟ انہاں کوئی معلوم نہیں انہاں۔ اللہ، اے اسے کی کرنا آ؟ یہ تیار ہے، اس تو سیٹ ہے، اس تو کیا کرنا؟ خوراک اس نے کیا کیا؟ اس نے خوراک گھیو، دودھ، سیب۔ اچھا۔ بادام نی گریاں۔ اچھا۔ یہ خوراک ہے، آٹا۔ اچھا۔ اے دوئی گل ہے کہ اسی بوری شوری بائی نے، اے کیاں بائی نے، سردی ماریا؟ سردی مارے بائی ہے۔ جس طرح اندر بننے ہو، ہاں جی۔ وہ بھی صحیح۔ راتی اندر ہونی نا۔ اے۔ اچھا، چلو کھڑو سکے۔ تکو جی، ماشاءاللہ۔ اے تکنے ہوسو۔ وہ سام سام گئیاں چیک کرو، بچے شچے۔ ماشاءاللہ، میرا اے تکو جناب جی۔ خوبصورت بچیاں۔ اے تکو جی۔ ولایتی گائیاں۔ واہ جی، ماشاءاللہ، اے تکو جی۔ واہ جی واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے بھی داند ہے جی۔ رٹے والا۔ ہاں جی استاد جی، اس نی کیا ڈیمانڈ ہے؟ کہڑی نسل اس نی ہے؟ ماشاءاللہ، منصور صاحب پوچھی رہے۔ اے فتح جنگی ہے۔ ہاں جی۔ تے اس نی کیا خوراک ہے؟ اوہے خوراک سیم؟ اس نی بھی اوہی خوراک ہے۔ خوراک ہی ایک واری پھر دسو، کیاں کہ ساڑے ویورز بھی۔ سیب پانے نے۔ اچھا۔ دودھ پانے نے، گھیو پانے نے۔ ٹھیک، ٹھیک۔ انڈے پانے نے۔ ماشاءاللہ۔ ہاں۔ تے اتنا تے اساں بھی نہ کھانے جتنا ہی نہیں دینے ہو۔ تے اس نے کیا صورت حال ہے، کوئی نمبر نہیں؟ اس نمبر ٹھیک ہے نا، ماشاءاللہ۔ اس نی قیمت کوئی کیا، کوئی قیمت ہی اس نی؟ قیمت فی الحال کوئی معلوم نہیں۔ اچھا، اے بھی مارنا؟ اے مارنے کیوں ہونے جی؟ مارنے نے، گھیو دودھ کھانے نے، اس وجہ سے مارنے۔ ہاں۔ ہاں، مستی چ ہونے نا پھر۔ اچھا، بالکل۔ تے اے جناب تک اس نمبر کتنے کندے نے کوئی؟ اس نمبر ٹھیک کیتے ہوئے۔ کوئی پہلا نمبر کندا کھدا ہے؟ ہاں، پہلا بھی کیتا ہوا۔ ماشاءاللہ، تکنے ہوسو۔ اے تساں دسی رہے ہو۔ چلو جناب۔ آزاد کشمیر نے چیمپئن آ۔ آزاد کشمیر چیمپئن۔ اس داندا ناں کیا؟ رٹا۔ فخر رٹا۔ فخر رٹا۔ فخر رٹا۔ آیا رٹے لا۔ ہاں، رٹے آ۔ چلو ٹورو اس کی ماشاءاللہ۔ ٹورو جی داند تساں۔ اے تکو جی۔ ویورز کنا سوہنا داند۔ تکو جی۔ اے دو بندے سی پوڑی کھنے باغاں نال، کیونکہ داند بڑا ویڑا آ، مارنا آ۔ ہاں، مارنا، اگے بھائی عثمان کی مارن لگا۔ ہے ماشاءاللہ، اے اس پر پیا نے کمبل۔ اچھا، اس نی کیا قیمت ہے؟ اس داند نا ناں کیا؟ اس نا ناں جنڈیالیا۔ جنڈیالیا۔ ہاں۔ جنڈیالیا ناں رکھنے کی کیا وجہ ہے؟ اے پچھے گراں جو کوئی فتح جنگ گراں، اس جگہ نا ناں۔ اچھا، اتھوں آیا اے۔ ہاں۔ ماشاءاللہ۔ اللہ، اس کی دو بندے پوڑی کھڑنے ہو، ایک اور ایک پرے۔ تے اس نی وجہ کیا خاص؟ اس نی وجہ یہ ہے سر جی کہ گرم ہوئے ہوئے داند مارنے۔ مارنے۔ ہاں۔ تے اس نی خوراک سیم سیم خوراک ہے؟ سیم سیم کیا چیز ہے۔ تے اس نے نمبراں نی کیا صورت حال ہے؟ نمبر اس کول بھی باؤن چنگیاں دانداں وچ۔ کدے پہلے نمبر کندا؟ ہاں۔ اے گل بہت، نمبر کنے انہوں خرچہ زیادہ کری ہونے نے۔ شوق ہونا اے۔ اے شوق ہونا ہے کہ نہ ہونا۔ نہ ہونا۔ ہاں۔ ویسے گل کیتی جائے ناماں شاماں نی، نام شام تھوڑے پیسے ہونے لیکن خدمت بہت زیادہ ہونی ہے۔ ہاں، شوق ہے نا جی۔ شوق۔ ہاں۔ ٹوٹل نے کتنے ہوسن نگ؟ ٹوٹل انہاں کول تقریباً 27، 28 نگ ہن سارے۔ اور کدھر نا؟ پر ہیں جڑے بدے ہیں۔ نہیں، نہیں، اے جڑے دونے نسلے لے جڑے۔ دونے لے ہی ہیں۔ او گائیاں دا اے چار داند ہیں۔ اچھا، ہاں۔ بالکل۔ تے اے جڑے نے لوگ ڈیمانڈ کرنے ہوسن، اس نی ڈیمانڈ کیا آ؟ اس نی ڈیمانڈ تقریباً اس لے آیا اس نے 18 لاکھ نا۔ اچھا۔ ہاں۔ تے ہن مہنگا ہوسی نا؟ سال پہلے۔ بالکل جی، مہنگا ہوسی ہن۔ ہاں۔ ماشاءاللہ۔ اے دو بندے سی پوڑنے، مارنا ہے اے؟ مارنا۔ بالکل۔ اس ٹوری دسو ہن۔ اے تکنے جناب سو، اے دو باغاں بائیاں نے، کیونکہ داند جیڑا نا، انہاں مارے نا۔ سردی وجہ تے کمبل پیا، پر تکنے سو سپیشل کمبل انہاں رکھیا۔ سردی لگنی ہے۔ اے پریں کھڑسن ڈیرے چ، اتھے بنسن اندر جیتے۔ اے تکنے سو۔